آخری مولا کوں فوج دی ضرورت ہے نا، آخری مولا کوں سپاہیاں دی ضرورت ہے۔ آ کے جو عدل قائم کریسن، آ کے جو انصاف دی حکومت قائم کریسن۔ مولا کوں آفیسر تاں چاہیدن، مولا کوں سپاہی چاہیدن۔ بس سپاہی کیویں بݨسن؟ انہیں دیاں صفات اونویں ہوون جیویں کربلا دے سپاہی دیاں صفات ہن۔ اے او جا ہے جتھاں آخری مولا دے سپاہی پیدا ہوندن۔ اتھاں کوئی قید نہیں۔ مولا دی فوج اچ شامل ہوݨ واسطے سن دی کوئی قید نہیں۔ مولا دے سپاہیاں اچ ٻچہ ہی آ سڳدا ہے۔ اتھاں حبیب ابن مظاہر دے سن دا وی آ سڳدا ہے، اتھاں جوان ہی آ سڳدا ہے۔ لیکن ہاں، مولا دی سپاہی اچ اس ویلے شامل ہوسوں جیویں مولا چاہندا ہے۔ ساݙی زندگی گزردی پئی ہے، رات ݙینہہ اپݨی زندگی دی مصروفیات اچ کݙہیں سوچا ہی آخری مولا پردہ غیبت اچ کیویں ودا روندا ہے؟ سوچا ہی میں سویرے دی نماز پڑھ کے ٹر پونداں اپݨے کم اچ۔ دکاندار سویرے دی نماز پڑھ کے اپݨی دکان تے ٹر پوندا ہے۔ زمیندار سویرے دی نماز پڑھ کے اپݨی زمین تے ٹر پوندا ہے۔ ہر کوئی اپݨے کم اچ مصروف ہے۔ ہک لحظہ کڈھ کے ٻہہ کے سوچ، نرجس دا پتر کیا ودا کریندا ہے؟ کربلا اچ حسین دے روضے تے رتا عالم کیوں لڳا ہویا ہے؟ مولا دی غربت دا بدلہ گھنݨا ہے آخری مولا۔ آخری مولا دا ظہور ہوسے، منتقم خون حسین آسے تے انتقام گھنسے۔ او شیعہ، علی دا چاہݨ آلا، مہدی دا محب آ، اپݨے آپ کوں بلند کر، اپݨی زندگی ایسی بݨا، جس ویلے ساݙے توں گناہ ہووے نا، اعمال پیش ہوندن مولا دی بارگاہ وچ، مولا ݙیہدا ہے تے ݙیہدا ہے اعمال نامے وچ لکھا ہویا گناہ، رو کے آہدے، جے گناہ کرݨا ہاوی، میݙا شیعہ تاں نہ سݙواویں ہا۔ میکوں پہلے امت تھوڑے ݙکھ ݙتے۔ اساں پاݨی دے آنسو روندوں۔ مولا زیارت ناحیہ چ آہدن، او میݙا ݙاݙا غریب، او کربلا دا غریب، ہر کوئی پاݨی دے آنسو روسی، تیݙا آخری پتر خون دے آنسو ودا روندا ہے۔ ݙاݙا، میں صبح ہی روندا، میں شام کوں ہی روندا۔